جو کچھ میرا ٹائم مسائل شروع کیتے حسین بھی اس دن دی زندگی تھوڑی آئی تے ٹوٹتے جیڑے پیو بیٹھے بند پڑدا اک جانے تے چودوں زمین دی آدا پیا رخسار گوا جڑے شامیاں غلام کمائے بیبیاں دیے پہلے ترلائے وات چادر لٹیاں پچھے خیمے آڑا آڑ جلا یا حسین او پہلے ترلائے جاد را لٹیاں پچھے خیمے آڑا آڑ جلا یا حسین جتنے جوان ازادار بیٹھی ہو جڑے دیاں دے پیو بیٹھے تو سمیڑی گل سمجھی نہیں جو میں کیڑے ویلے دا شریف بن شروع کیتے او جوانوں ماتمیوں تو سمیڑی گل سمجھی نہیں مدت دے بعد میں نی سین کو پیو دا سر ملنے کتنی آئی میں نی سین جو میں کو بابے دا سر ملنے جتا پیو دا سر ملنے اس میں نی سین ہاں لالا ہے صاحب کتاب لکھ دین میں نی سین سکینہ مٹی دے سمیئے پیو دا سر ہاں لالا ہے ترے وین کیتے پہلا وین کر کے آ دیے بابا اکی کھولیا میں تینے بعد رل گئی دوسرا وین شریفوں کیتے دیدی آ دیے بابا شام دے رہی سادیا دیا ریشمی تکیے لا کے سمجھیا دیدی آ دیے میں دوڑیک میں اٹلا سراڑا بڑا کے سمجھیا اور دیا والے او تیسرا وین ایو یا کیتے جو شام بھی نگری حال گئی ہے اکل مار کے آ دیے بابا مینڈے لال بول میں چون سالا دی عمران جائی بھی گئی بھی آ دیئے بابا میں آسا دی دیکھتے دھوٹی ودیا دیا والے ہو جدا آکھیں میں کمر جھک گئی ہے میں آسا دی دیکھتے دھوٹی ودیا اوبلے شہید عالم دیا کھلی ہے پر میں لین سکینہ آواز آدھے جی میرا مظلوم بابا سیدہ دے میں کسارا حال سڑا میرے بات کیویں گزاری آئی ہو جوان لو ماتمیو سکی دھیے سکا پیوے جدا پیو آکھے میں پوچھڑا میرے بات کی میں گزاری آئی میری مخدومہ پیو دے کٹے سارا لے پاسے لٹھے تو میں ات رخصار تیرا کیا دیے بابا کیا ڈسا وا رخصار گواہن دی تینی دے تیجڑے شام یا ظلام کمائے پہلے دلہ رات چادر لٹیاں پچھے خیمے آڑا آڑ جلا یا حسین او معمل ساڈے سارے ودے گوڑیاں نال بجائے بیبیا دیے میں کو گنوانی اپنی دنیا تے کہ یہ شام دی گرمی گرمی کھائے بیبیا دیے بابا میں مٹیاں تے سام سام تھاک مولا بڑے وین تے اسو قبول فرماوے شریف حضادارو نہ پڑھدا شہادت کیویں ہوئی ہے اتنا زیادہ انتقال ہو گئے حسین بادشاہ دی دھی دا انتقال شہر شام سجاد پھیرن دا میت جائے تو جڑے شام دے دوار بیٹھی ہو ہن میرے تو پوچھو بیمار کربلا پھیرن دا میت کیویں جائے آدھا پیا چایا میت سجاد
kinada te ivel ke ae kol ulma o peya gas rasiya de chumdiya eno akbar diya phukhiya phukhiya ma agla lak sunne me aaye husain o baqir de piudi gurbat da main ke ਹਾਲ ਸੁਣਾਵਾ ਵਦਾ ਪੁੱਛਦੇ ਪਿਓ ਦੇ ਕਾਤਲਾ ਤੂੰ ਕਿੱਥੇ ਬੈਨ ਦੀ ਕਬਰ ਕਬਰ ਬਣਾਵਾ ਸੈਯਦਾ ਦੇ ਸ਼ਾਮਿਓ ਮੇਰੀ ਭੇਣ ਮਰ ਗਈ ختم ہو رہی مجلس چھڑینا پیا ممبر بیمار کربلا پھیر دا مئی چاہ کے غریب والے قبرستان چاہنا کھٹی کتائی خبر دے تھئی ہے بیمار دی آواز آندی ہے اما فضا میں قبر چلاندا سکینہ دا میت میرے ہتھاں تے رکھو او جیاں والے او بیمار کربلا ارادہ کیتے صاحب کتاب لکھ دین قبر چوں چار ہتھ باہر آئے پہلے آواز آئی ہے میت تاں دے میں حسینا رات آواز آئی ہے میت تاں دے میں اکبرا رات آواز آئی ہے میت تاں دے میں قاسما او صداعت گھر صداعت صاحب کتاب لکھ دین میں حسین سکینہ دا میت کام ہولی ہولی آواز آدھی اما فضا اجا منا میت نہ دے وے انہاں کول پوچھ سارے جو آئے چاچا گادی یارا کندا لے پاسو آئی آواز آئیے آیا تا کھڑا مینڈے بازو تو کوئی نا او مینڈے بازو ہو نا ہوئی شام دھول کے نمری بیمار کربلا اکبر دے ہتھاں تے پھیر دا میت رکھا تے اولے اولے آ جے نے ہے وی تھکی ہوئی شام تے سپنا دی اے کم سن بھیڑ کچاوے او لا زخم دکھ معصوم دے ਸਮਾਵੇ ਕੁਛ ਮਨ ਤਮਾਚੇ